جیل چے حساب ہیں؟ 650۔ پکو، شما آخر زمان کتا، ہوت آبادا، ناصر آبادا 500 ہیں۔ دروگ بندے تو، ہر جگہ 700 چلگائیں، ما ترا انگا 650 دیگاں تی۔ او، منی شکل شریں، تو 700 جاگہ 650 من دیائی۔ ترا کہ ٹیلے گنجائش نکاں، تو سائیکل ءَ چیا سوار ئے؟ سائیکل ءَ لوگ ءَ ایر کن وڑا۔ من ترا سیدھا سرا گوشگاناں، منا 500 حساب ءَ ٹیل بدے، ورنا من تی دپ و دماگاں آکا داریں، من شریں مردمے نیاں۔ نہ دئیں ترا ٹیل، جواب ایں ترا۔ ہر زمی جنے بجاں، 620 منا ٹیل وتارا کپتگاں، 650 من بائی کنگاں، منی پائدہ اتکاں 30 کلدار، من ترا چون ٹیلاں دئیں؟ اڑے شرم بکن، اڑے لج بکن، ترا گیلنی ٹیل 400 کپتا، من گاڑی تیل والا جست کتگاں۔ نہ دئیں ترا ٹیل 500 حسابا، من 400 زرتگاں، ہرچی کنے بکن۔ نوں تو راہ اتکگئے، تو نہ دیئے 500 حسابا ٹیل؟ اناں۔ گران پروشی کنے؟ آؤ، ترا جواب ایں، منا جلدی سیر بوگی، منا زمبادیوں زورگی، منا موٹر سائیکلی زورگی، منا لوگ بندگی، نہ دئیں ترا جواب ایں۔ نہ دیئے تو ٹیل تو؟ نہ دئیں ترا جواب ایں ترا۔ یا، اے شریں مردمے تا، انوشیں چون مدام مڑتا۔ ٹینکی الگ دے، الگ دے، زار پچا ما نہیں تا۔ تیرے تیرے غلام مردم، الگ دے نہیں، الگ دے۔ الگ دے۔ شما انسان چیے؟ شما انگت نشتگے شانی بنائے منا ملامت کنگائے، ٹیلی 400 زرتگاں و 650 و 700 بہائی کنگائے۔ شما انسان مردہ ضمیر ہے، شما جندم ہمئی ملامت کنگا، شما منا ملامت کنگا کہ ای مردمے نہیں، و سائیکل سواری شہ زر گون نیستے۔ شما انسان چیے؟ جندم ہمئی ملامت بکنے، ہبری بدیے، انگا من سرا کوکار کنگا شما کہ زری گون نیستے، ٹیل زرت نکا۔ بلے یاد ببو تو من ترا پیش داری ہو۔ ہر زمے جنگی بجاں، ما ہمدا نشتگاں، پٹرول بہا کنگاں۔ نظر آباد عوام منی ساتھ ایں، نظر آباد عوام زندہ باد۔ پیش داری کہ تو مرچی منا بے عزت کتا، مرچی گپت منا رسوا کتا، عوام سجا تئی بنائیں۔ شمارا ما انچوش کئیں در گرک نہ کو، نہ کو۔ ہاں، گیلنی پٹرول چیچکیں؟ گیلنی پٹرول 500 کلداریں۔ 500 ایں؟ جی ہو۔ لیٹری مانی کن۔ گڈ، شاباش۔ مرچی گو باندا تئی وڑیں مردم سک کم ایں۔ ترا سلوٹ بکتیں۔ ٹیل زاناں ترا چیچکا کپتگاں؟ گاڑی منی وتیگی، منا 350 کپتگاں۔ اشی چی صاف ظاہر ایں کہ ترا 150 فائدہ کے۔ جی ہو۔ شریں، آ پٹرول والا گوشگائیں کہ ما 620 وقت کپتگاں، ما 30 کلدار فائدہ گرگاں۔ اے واجہ دروگ باندا، مئے نظر آباد توکے مردم گران نہادی و عادت کتا، گیلنی پٹرول شان 400 کپتا۔ اے بس چی؟ شان بازار وتی میتگے مردم قومے و راجے دوستی نیستیں۔ اے گوشن بس صرف زر، زر، شانی دوستی گوں زرائیں۔ گوں مردم براتانی گوما دوستی ہچ نہ کناں، شان گوں دوستی نیستیں۔ 250 کلدار فائدہ یک گیلنی سرا، اے سک ظلم کنگاں، زیادہ تر اے ظلم کنگاں، اے ناانصافی کنگاں یار، اے یبر یاں ٹیلاں کاراں ہما نکرے سرا ایری کنگاں، انگت عوام منی جنگا سر گپتا، جندم عوام آئیا ملامت بکن بمڑی گوں، انگا منا ملامت کنگا ایں عوام۔ یار گیلنی ٹیل 400 ایں، انگا 700 و 650 بکنے۔ آ پٹرول والے کرا ما شتگاں، آئی 650 گوشتا، ما آئی گوں مڑتگاں گوں سجیں عوام منا ملامت کتا، آئی ساتھ داتا گوں۔ ارے شما ہمایا ملامت کنگا یا ظلم کنگا، ہمایا ملامت بکنے بمڑے گوں۔ شما جندم ہمانی مڑگا، شما منا مڑگا اے گوں، منا ملامت کنگا اے۔ دگہ راہ نے، منا وتارا چیزی کنگی۔